እዚ ኣገልግሎት ድምፂ ሰላምና እዩ። ኣገልግሎት ሬድዮ ሰላምና ኩሉ ግዜ ምሸት ካብ 8 ፍርዓን ክሳዕ 9 ብ31 ሓፂር ማዕበል ይፍኖ። ሕጂ መደብ ቤተሰብ ዝብል ሒዝና ቐሪብና ኣሎና። ሰላም ኣብርሆኦን ቀረባን እትርከቡ መደባትና ንምከታል ትፀባበዩ ዘለኹም ክቡራት ሰማዕቲ ሬድዮ ሰላምና፣ ሃውና ኣገልጋሊ ሙልጌታ ዘዳለዎ ሰብ ኣብ ዓይኑ ቕንዑ ዝመሰሎ ዝገብረሉ ግዜ ዝብል ትምህርቲ ቀዳማይ ክፋል ፈላሚ መደብናዩ ድሕሪ ዛ መዝሙር። እግዚአብሔር አምላክ ስምስገነ ይሁን። ሰላም ሰላም ስማዕቲ ድምጽ ሰላምና፣ እንኳን በዚህ ጊዜ እግዚአብሔር ሰላም አራኸበና። እግዚአብሔር ፈቂድዎ ድማ ለማንቲ ወይ በዚህ ጊዜ እግዚአብሔር ንዝሃበና ቃል ክንካፈልና እንንብቦ። ቃል አብ መጽሐፍ መሳፍንቲ ምዕራፍ 21 ቁጥሪ 25 ዘሎ እዩ። እቲ ቃል ከምዚ ይብል፣ በቲ ዘመንቲ ኣብ እስራኤል ንጉስ ኣይነበረን እሞ ነፍስ ወከፍ እቲ ቕኑዕ ኮይኑ ተራእዮ ይገብር ነበረ። በቲ ዘመንቲ ኣብ እስራኤል ንጉስ ኣይነበረን እሞ ነፍስ ወከፍ እቲ ቕኑዕ ኮይኑ ተራእዮ ይገብር ነበረ። ንጉስ ስለ ዘይነበረ፣ መራሒ ስለ ዘይነበረ፣ መኣዝን ዝህብ ክትከደሉ ዘለካ መገዲ ክትስዕቦ ዘለካ ስርዓት ስለ ዘይነበረ፣ መራሒ ስለ ዘይነበረ ሰብ ዝመሰሎ ይገብር ነይሩ። ሕጊ የለን፣ ስርዓት የለን፣ መምርሒ የለን። ሰብ በቃ ዝመሰሎ እዩ ዝገብር። ኣብ እስራኤል እግዚኣብሔር በብግዜኡ ሰብ
እንዳተን ሰይ መስፍን ንጉስ ይሁባም ነሩ መሳፍንቲ ይሁባም ነሩ አብዚ ግዜዚ ንጉስ አብዘይ ነበረሉ ዋን ግን እስራኤል ሁሉ ስድ ሆይዱ እስራኤል ሁሉ ሰብዘዝ መሰለ ይዝገብር ቆንዕ ይኹን አይኩንን አይገድስኒ ሰብዝ መሰለ ይዝገብር ማለት ዝመሰለካ ምግባርን ቆንዕ ነገር ምግባርን ድማ ይፈላለይ ዝመሰለካ ክትገብር ከለኻ እቲ ቀንድ ፖይንት ወይ ድማ እቲ ቀንዲ ነገር ክትስሕቶ ትኽእሊኻ ምክንያቱ ዝመስለካ ስለትገብር ዘለኻ ብትኽክለኛ ሚዛን ዘይክትፈርድ ትኽእሊኻ ብትኽክለኛ መገዲ ዘይክትከይድ ትኽእሊኻ ስለ ዝመሰለካ ኣብ መፅሓፍ ምሳሌ ድማ ንሰብ ቅኑዕ ዝመስሎ መገዲ ኣሎ እሳ ድማ መገዲ ሞት እያ ይብል ናይ ሞት መገዲ እውን ክኸውን ይኽእል ብዝመስለካ ክትከይድ ከለኻ ብዝመስለካ ክትወፅእ ከለኻ ክትኣቱ ከለኻ ናብ ሞት እውን ክትከይድ ትኽእል ኢኻ ቁኑዕ ኣለኹ እንዳበልካ ናብ ሞት ክትከይድ ኢኻ ነዚ ነገር እዚ ከጥፍእ ዝኽእል ነዚ ሰብ ካብ ዝመሰሎ ካብ ቁኑዕ ኮይኑ ዝመሰሎ ካብ ምግባር ዘውፅኦ ግን እንታይ እንተልና ንጉስ እዩ ንጉስ እንተሎ ግን እቲ ትኽክለኛ ስርዓት ስለ ዝቐምጥ ብፍላይ ድማ ከም ቃል እግዚኣብሔር ዝምራሕ ንጉስ እቲ ቃል እግዚኣብሔር መጀመርያ ክገብር ከሎ እቲ ሃገር ብሰላም ይቕመጥ እቲ ህዝቢ ብሰላም ይቕመጥ ካብ ኣብ ዝሪኦም ዘለዉ ጸላእቶም ድማ ብሰላም ይቕመጡ ምክንያቱ ንጉስ ስለ ዘሎ ነቲ ህዝቢ ሓደ ትእዛዝ ይወፅእ ሓደ ቃል ይወፅእ ማለት እዩ ስለዚ እቲ ህዝቢ ድማ ከም ሓደ ሰብ ኮይኑ ይስለፍ ነገር ግን እንድሕሪ ደኣ ንጉስ ዘየሎ ሓደ በቲ ይወፅእ ሓደ በቲ ይወፅእ ሓደ በቲ ይወፅእ ሓደ በቲ ይወፅእ ሰብ ቁኑዕ ዝመሰሎ ኩሉ ይገብር ማለት እዩ ስለዚ ኣብ እስራኤል ዓብ ፀገም ነይሩ ማለት እዩ ኣብ እስራኤል ኮንፊዥን ነይሩ ኣብ እስራኤል በቃ ብዘይ ስርዓት ስለ ዝኾነ እቲ ህዝቢ ዋላ እኳ እቲ ቁኑዕ ኮይኑ ዝተረኣየ እኳ ይገብር እንተነበረ ግን ዋላ ሓንቲ ስርዓት ኣይነበረን ስለዚ ሓደ ሰብ ተጎዲኡ ሓደ ሰብ ተበዲሉ ፍርዲ ዝህብ ኣይነበረን ማለት እዩ ንጉስ ስለ ዘይነበረ ንጉስ ስለ ዘይነበረ ንጉስ ብጣዕሚ ከመይ ኣገዳሲ ከም ዝኾነ ከመይ ኣድላይ ከም ዝኾነ ኣብዚ ቃል እግዚኣብሄር ይነግረና ኣብ ተፈጥሮ ድማ ይነግረና ኣብ ተፈጥሮ ድማ ንጉስ ዘለዎ ሃገርን ንጉስ ዘይብሉ ሃገርን ዋላ እኳ እቲ ንጉስ ትኽክለኛ ዝኾነ ኣመሓዳድራ እኳ እንተዘይብሉ ግን ንጉስ ብምህላው ግን እቲ ሃገር ካብ ሽፍታት ሕሎ እቲ ሃገር ካብ ብዙሕ ጉድኣት ሕሎ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣብዚ ተፈጥራዊ ዓለም እኳ ክንርኢ ከለና ስለዚ ንጉስ ክህሉ ከሎ ስርዓት ክህልዎ ከሎ ስርዓት ዘይብሉ ንጉስ ዘይብሉ ክህልዎ ከሎ ሓደይ ሃገር ብዓብይ ዝኾነ ፍልልይ ኣለዎ ማለት እዩ ልክዕ ከምኡ ድማ መፅሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ብዘይ ጥበብ ልክዕ ከምዚ ኣብ ሂወትና ጥበብ እንድሕር ዳኣ ዘየሎ ናይ እግዚኣብሔር ዝኾነ ጥበብ እንተዘየሎ ከምዚ እስራኤል ብዘይ ንጉስ ኣብ ዝነበረሉ ከብ ዝመሰሎ ዝገብር ዝነበረ እንድሕር ዳኣ ከም መንእሰይ ብፍላይ ከም መንእሰይ ኣዝዩ ጥበብ ኣገዳሲ እዩ መፅሓፍ ቅዱስ ስለ ጥበብ ብዙሕ ይዛረብ እዩ እቲ ሎሚ ክንሪኦ ኣብ ልበይ ዘሎ ክልተ ጥበብ እዩ እቲ ሓደ ጥበብ ንመንፈሳዊ ጥበብ እንብሎ ወይ ድማ ምስ እግዚኣብሔር ዘራኽበና ክኸውን ከሎ እቲ ሓደ ድማ ምስዚ ግኡዝ ዓለም ወይ ድማ ምስዚ ኣከባቢና ዘሎ ምስ ሰብ ይኹን ምስ ነገራት ይኹን ዘራኽበና ጥበብ እዩ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚ ልክዕ ከምዚ እስራኤል ብዘይ ንጉስ ስለ ዝነበሩ ሰብ ዝመሰሎ እቲ ቁኑዕ ኮይኑ ዝመሰሎ ይገብር ነይሩ ነገር ግን ኩሉ ይስሕት ነይሩ ማለት እዩ ምክንያቱ ሓደ ዓይነት ስርዓት ሓደ ዓይነት መገዲ ኣይነበረን ማለት እዩ ከምኡ ከ ኣብ ሂወትና እንዳሕርዳ እቲ ሰማያዊ ዝኾነ ጥበብ እቲ ዘለኣለማዊ ዝኾነ ጥበብ እንዳሕርዳ ዘይብላ ኮምያ ማለት እዩ ወይ ኣብ ካልእ ቦታ ድማ ከምቲ መርከብ ብዘይ መራሒ እንተኮይና ንፋስ ናብ ዝደፍኣ ዘበለ ትኸይድ ማለት እዩ ጥበብ እንዳሕር ዘይብልና ከዓ ናይ እግዚኣብሔር ዝኾነ ጥበብ እንተዘይብላ ከዓ ሂወት ኮምያ ማለት እዩ ዝመፀ መፂኡ ይደፍኣ ማለት እዩ ጥበብ እንተለው ሰማያዊ ጥበብ እንተሎ ግና ሂወት ብሓደ ጎደና ትምራሕ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ነዚ ዘረጋግፀልና ድማ ኣብ መፅሓፍ ምሳሌ ዘሎ እዩ ኣብ መፅሓፍ ምሳሌ ክነንብብ ኢና እሞ እቲ ሓሳብ ክንሪኦ ኢና እግዚኣብሔር ድማ በዚ ቃል እዚ ገይሩ ክዛረበና እዩ እግዚኣብሔር ሰናይ ስለ ዝኾነ ቃል ኣለዎ ቃል ገይሩ እግዚኣብሔር ንህዝቡ ዝዛረብ ብዘይ ቃሉ እግዚኣብሔር ንህዝቡ ስለ ዘይዛረብ እግዚኣብሔር ቃል ገይሩ ንኩላትና ይዛረበና ክብርና ኣምላኽ ይኹን እግዚኣብሔር ከመይ ሰናይ ኣምላኽ እዩ እቲ ዝምዕደና እግዚኣብሔር እቲ ዘለብመና እግዚኣብሔር ሰናይ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን መፅሓፍ ምሳሌ ምዕራፍ 2 ዘሎ ሓሳብ ክንርዮ ኢና ኣብዚ ሓሳብ እዚ ኣብ መፅሓፍ ምሳሌ ምዕራፍ 2 እቲ ጥበብ ካበይ ከም ዝመፅእ ይዛረብ
اتتباب كاب هب قال اكزيابير كم زمتس اتتباب كاب نا اكزيابير قال كم زمتس امسالي معرف كل التزول حساب نريوك مخنياتو اكزيابير تباب كاب قالينا نرخبو اتنا اكزيابير قال اي تباب نسب زهبنا لك اتقالو خنم ببخلنا اتنا اكزيابير قال اكزيابير عبلو بزول حساب انتاي مخانو نفلت مالك طباب مالت في اللعينة طباب تبال حساب ما مجمري خنقلسة طباب كمتي كارا شغور تخن قدر كلنا دينا تقاخن متر كلنا دينا اندحر دا زيبا ليحو حايلنا يزود دانا ولكو حايلي هالونا قن اتي اتشافو بالليح اندحر دا زيكوينو حايلنا يزود دانا ولاون فاسن تخوينو قرب قرص كلخا اندحر دا اتشافو بالليح زيكوينو حايلخا يود مالتي سلازي فلتخ بزي طباب دما خميلو بلح انت خوينو تنقر قن نتيق تقبرو زا حسب كانقر بقليلو تفوتسمو اللغا باسالتو تفوتسمو اللغا مالتي لك اخوامو دما نايك زي ابير قال انتا يهبنا نهيوتنا طباب يهبنا نهيوتنا مستوعال يهبنا سلومون اك زي ابير انتا يتدلي يلو مسحاتتو نك زي ابير زحاتتو حدا عبحتو نيرو اتحطو تي دما مستوعالن طبابن هبنيلو نهزبي نزيز حبكان نهزبي كمي جيرخ فردو يخيل عبه هزبيو سلازي نزيز بزي بتخكل كفردون دحر دا اخويني نقود داي بتخكل كفولين دحر دا اخويني طباب انتهيب كان نيخايلو اكزيابير دما طباب هيبو اكزيابير طباب مسحابو دما سلومون اشقار زخوني فرد زد ليو نگر مرسي ناي حادة معالتي قولو استوالدو تحانتي مس ولودا دكيسا مس قتلتو ناي تحانتي هياو زخوني ولود مس وسدت ناتيلا ابكد مسلمون دما تغداي نفرد قريب ابتغزيتي مفلي زخونه دي ان اي نبره مفلي زخونه نغر لابالاتوري اي نبره بزخونه ملك اطفلي تخليني خاف فلاي دما ناي حدا معل تقلع سلامون غنا بتغزي ابهر ذهابو طبب غيرو ناتي اشغارن مفرادو زنبره سلامون فريد و سلازي ابزل اسرائيل اغزابير نسلامون بتخكل طبب كم ذهابو ريو مالتي ازي طباب ازي نسلامون ناتي اشغار زخونه ناتي طلفلاف زخونه ناتي بطعمه سبك فتحو زيكن امخا ناي سب زخونه غداي ناي هيوت زخونه غداي نسلامون كن قليل نيرو لك ازخاب اغزابير نرخبو طباب كومون هيوتنا دما يبلحنا ازي دما فرحات اغزابير يلو ناي اغزابير فرحات نهيوتنا يبلحا ناي اغزابير فرحات نهيوتنا بتخكلنيا مغدي بتصوري مغدي قنوع زمسلنا زيكونسي اتتخك لنيا مقدخ نحزي قبرنا مالتي تلزي كان بفلاي اب هيوتنا بزح نقدمنا معالتات سلزلو عمتات سلزلو زبنات سلزلو كاب بحجي طباب يدلينا ازي طباب ازي دما سمياوي طباب وين اي لعل طباب تباهيلي يصوع ازي ناي لعل طباب كاب ورقي ختطري كاب زخونة نقر ختطري ازي طباب ازي ختطري يبلس مخنياتو اب كلو نقر مفتح سلزخونك ناي هيوت مفتح سلازخونك ناي تتخدو مقدي مفتح سلازخونك نخل نقر مفتح سلازخوني ازي ناي لعلي زخوني طباب كاب اكزيابير زمتس طباب كاب املاح طراي زمتس طباب كاب قالو طراي زمتس طباب كاب بيت مرت زيكوني كاب قالو زيكوني سي كاب ناي اكزيابير قال نرخبو طباب اللنا ازي طباب ازي سمياو طباب نبلو كبرنا املاح يخون بزي سمياو طباب جيرنا بزي زالعالماو طباب جيرنا انتاي نفلت نا اكزيابير مننت نفلت نا اكزيابير قال نفلت نا اكزيابير حساب نفلت نا اكزيابير فرد نفلت نا اكزيابير دليت نفلت نا اكزيابير قنعون زي قنعون اكزيابير زدليون زي دليون نفلت مالتي سلازي ازي طباب ازي ان رخبو قال املاح بمنبابي نا اكزيابير قال بمنبابي مصحف قدوس بمحازي ازي قال اكزيابير بفلاي دما مصحف قساله بزي طباب ازي يهبت منا ايناي قنع مخانو ايناي زي قنع مخانو ايناي صلمات مخانو ايناي برهان مخانو ينغرنا مالتي ليشك غالت المحال تنكمرمر نفاقك مسير عسرك كسر بتبغك عبي بيتك بغنك عباقك سمين كنتك الكسر ليلة بيبرجاي أفزا متريني
أسعبنا ممهر مرشو بينا كريستيانا وموسبو انتاي كمز مسل كبرحالنا نايمو داتاك فالحيزن أمس مراللوا سمعتي راديو سلامنا كمي لكم أملاخ سماي يبارككم سعدلو زي سعمي تحبسنا لنا إزابير يبارككم كل نفتو مباراني ممر ماشر أيينا أي زبهر أب عدوى مدونجير بيتا كريستيان زابير قل سلازي لما عن تعجركم قريبا زلخو كريستيان هوي موصوبة زوديو نسالسان شمنتن عمت بحدار زنحو حجد ما بحدار زركب زي ما بتمكرن بتقال أملاخ لتاوي خنتات زريئن بكل نجارات المدات أو زرلو تجمعات أو زرلو عمساس أون كله ويدا عزب سحلة يسجع نسخة قلت كفتني كبرنا عملاق يكون آمين ما بسوه إجزابير عملاق بسنة يفقادو ندك سبات تقني إلو عبيد الجنت زما سرتو تكالي إجزابير عملاق نمن إلو ندك سبات تقني إلو عبيد الجنت زسرتو سرعات نتخول كل زفت أراه تصبق مخانو النار أي تصنحو أفسد ما تقيقنا سبقاي بينكو خوون تصبق أيكونا نعوه التبكة دقافيت كقورو اللي إيه بلي زفت راتك التعصر تشمنتي من أنا نفت علامة بزابير نمتسن دحرنا سبيتي نسبقايا كتأزازو خلا سبقاي دي ما نسبيتي كفكر كرلو نتتا قورو اللي موساك حيو كرلو نسو نافتنا يكزابير علامة نسلامنا خوون زي سرعات زي سرعنا ناقو يمسألنا عيو كزابير المسكن كريستوس بقال بمحصاب ماي مسع صرايا مئنتي كقدسة رسحات ويس حتا ويس قده نزي زمسل زي بالله بزي منكب كدستن كبرتن محبر غيرو نعقو مئنتي كاقما إيلو رؤسو بجها سابتو وين كامو نتان عانستو كم سقا أمبيرو كفكروان يقبو أميو نزي كم سقام نسقو السمن ده يقبر كلامنا خون تحت اللي قال صايو يمكوال يكنا خان نمبر عين صلون كلنا سبعة نسقان انتي القور عين صلون يا قداس من كابا خبو يا قداس من مكوال يا قداس من تنك قرلو زخونا نجارون كينو خو نكالا خرلو سبعة دم عن السبيتو كم سقو غيرو تح قبرلو كفكرالو كم تكرستوس نبي تكرسان زفكرة يفكرة حدا كم سقو غيرو دم انتي قبرة يفكرة ثلاثة فقر بملعق أبا أكفس سوء يقبو أزيد ما تعبيت بزي أقوله بقنع النان بحقن بتحت النان بمخان كقال تسألها ما يقبع ما لسر ملوكو تاوي تايكونتن عيد فلتن هذا نقريب لعديتات يسمعني سب عيد قراوي سنتفاتيو تفاتيو واني سبيتس بمن تعيز فلت إبلا نداك أخفاتو خرلو إبلا لقرب نقري من تاي كيفاتو كيزي إبلا أكزابير بقعت قيرو كدقو فوز حاول أتسرعة الماء أكزابير فتارو وتقدس أملا قدس سرعة فتئر لنا نهلوس نمن تاي قوة قوة خيال قوة قوة زرباتاتن كنتاتن فابوتاتن برديتاتن أوقعو أبصحي زلو ولو دوغينا انتاي تقبر له قيل سخوخونا له سلازي أفكاركي نزق دقا في تيكا أملاقي توهاب كني حافت إخي زبل كتسمع عن لوا بزيد ما نسا بحي الواد ما نعو تخبرون تأزازا إلا ونت فرحو مخناتهم كاب نسأل أسي نفتاو إز فرح كاو نسألعي نفتاوي يفرح نمنتك فقرقا خايد فرس زينا وركات سلق خيمات فتاوي خايقا تفرح مو فقروخ قل تسلع اللوو بزيك عاقا يخونا اللين كبلا اللوو بزيك عاقا خنبراي كئلن بزيك عاقا تطاو كبلاي كئلن نسخو كوي زهابا نكزابير دقافيت كبلا اللوو وزيد ما نأملاق باها يبولون بر حاطياتا يخونا سلازي بوزيك نلامامد يقبئنا ساب نسخو يمكب يكانا خانيلا اللوو سلازي سبعي نسويتو
ከፍቅራ ከም ዘለዎ ክልተ ግዜ ርኢና ኣለና እንደገና ድማ ሰብኣይ ኣቦኡን ኣዲኡን ሓዲጉ ምስ ሰበይቱ ይላገብ ኣቦኡን ኣዲኡን ሓዲጉ ክብል ከሎን ወለድሲ ፍቕሪ ኣይትሃብዎም ድጋፍ ኣይትሃብዎም ሓገዝ ኣይትግበርሎም ኣይትጠይቕዎም ማለት ከም ዘይኮነ ድማ ክንርድአና ይግባእ እንታይ ደኣ ኩሉ ፍቓዱን ሓሳቡን ድልየቱን ኩሉ ምስ ሰበይቱ ክብር ንኣምላኽ ይኹን ስለዚ ምስ ሰበይቱ ክኸውን ኣለዎ ቅድሚ ኩሉ ሰበይቲ ንሰብኣያ ትቐርቦ ቅድሚ ኩሉ ሰብኣይ ንሰበይቱ ይቐርባ ቤተሰብ ሲ ብካልኣይ ደረጃ እዩ እሱ እውን ክሳዕ ዘይወለዱ እንተወሊዶም ድማ ብካልኣይ ደረጃ ዝረአዩ ውላድ እዮም ስለዚ ቤተሰብ እንታይ ይኸውን ኣሎ ሳልሳይ ደረጃ ይበፅሕ ስለዚ እምበኣር ኩሉ መንእሲ ቅድሚያ ምስ ሰበይቱ ንቤተሰብ ምስ ሰበይቱ ብምምኽኻር ግልፂ ብምኳን ክሕግዝ ከፍቅር ክድግፍ ክናቢ ይግብኦ እዩ ንሳ ድማ ትሕግዞ እያ ምክንያቱ ደጋፊቱ እያና ስለዚ ብከምዚ መልክዕ ኢና ክንርድእ ዘለና ጥራሕ ኩሉ ገዲፉ ኢግኖር ገይሩ ኣይኮነን ናብ ሰበይቱ ዝላገብ ስምምዕነትን ፍቓድን ግን ክህሉ ኣለዎ ብዝብል ክንርድኦ ይግብአና ስለዚ እምበዓር ንስኻትኩም እውን በዓር እንታይ ይገብር እዚ ምስጢር እዚ ዓብይ እዩ ኢሉ ሃዋርያ ጳውሎስ ኣነ ግና ብናይ ክርስቶስን ማሕበሩን እብል ኣለኹ ንስኻትኩም እውን ከምኡ ነፍሲ ወከፍኩም ነተን ነታ ሰበይቱ ከም ነፍሱ ገይሩ የፍቅራ ሳልሳይ ግዜ ሪኢኹም ፍቕሪ ሲ ብጣዕሚ ኣፅንዖት ገይሩ ልቓል ኣምላኽ እንደገና ከም ነፍሱ ገይሩ ከም ስጉኡ ነይራ ዓንተ ሕጂ ድማ ከም ነፍሱ ስለዚ ከምኡ ኩሉ እንትንኡ ገይሩስ የፍቅራ በቃ ፍቕሪ ዘብኡሲ ኣብ ልዕሊኣ ይሃልዎ ስለዚ እንተፍቂርዋ እዩ ድማ ሰላም ዝረክብ እታ ሰበይቲ እውን ንሰብኣያ ትፍራህ እዩ ክብርና ኣምላኽ ይኽእሉ ስለዚ እቲ ምፍራሕ እሲ ከምቲዓንተ ዘርክቦ ፍቕሪ ከይድፍርሳ እያ ትፈርሕ ትሕቲ ስለ ዝኾነት ብተፈጥሮ ካብ ሰብኣይ ንእሽተይ ስለ ዝኾነት ሓጋዚ ስለተባሃለት ድማ ግዝእቲ ስለዝኾነት ዘይኮነት እሲ ንሰብኣያ ካብ ሰብኣያ ልቢ ሓደ ነገር ከይፍጠር ፍቕራ ከይድፍርስ እቲ ንሱ ዝንከባኸባን ዘፍቀራ ከይጠፍኣ እያ ትፈርሖ እግዚኣብሔር ይመስገን ስለዚ እዚ ግን እንታይ ይመስለና ንሕና ትሑታት ስለዝኾና ውረዳታት ስለዝኾና ንዕቋት ስለዝኾና ካብ ፍጥረተ ናእሽቶያ ስለዝኾና ኮይኑ ስለዝስምዐና ነቲ ናይ ኢንፈረሪቲ ይብልዎ ፈረንጂ ናይቲ ብታሕተዋይ ኣካል ስምዒት ትሑት ኮይንካ ውዱእ ኮይንካ ዝስምዐካ ስምዒት እሲ ንዕኡ መሸፈኒ እንታይ ንገብር ንዓቶም ንዳፈር ንዓቶም ኣይንፈርሖምን ንዓቶም ኣይንኽብሮምን ንዓቶም ኣይንእዘዞምን ስለዚ ሎማዓንቲ ካብዚ ክንወፅእ ኣለና ከም ቃል ኣምላኽ ዝብለና ክንከውን ይግብአና ስለዚ እታ ሰበይቲ ክትፍቀር እያ ትደሊ ናሰለስተ ግዜ ኣፅንኦት ሂቡ ቃል ኣምላኽ ጠቂሱልና ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀራ የፍቀራ ከምቲ ስጋኡ ገይሩ የፍቀራ ከም ነብሱ ገይሩ የፍቀራ ስለዚ ብኩሎ እንትንኡ የፍቀራ ስለዚ ኣብዚ ድማኒ ሰላምን ቅሳነትን ክፍጠር እዩ እዩ ዝብለና ዘሎ ቃል ኣምላኽ ስለዚ ከም ቃል ኣምላኽ መሰረት እምበኣር ክንጋዛዝእ ከለና ንሕና ብሰላም ኢና ንነብር ሰላምና ድማ ተሓሉ ይነብር ስለዚ ኣብነታት ኮይና ድማ ክንርአ ንኽእል ሓዳ እንተ ደኣ መችያ እንተ ደኣ ቀኒዓ ምድራዊት ገነት እያ እንተ ደኣ ሓሚቓ ድማ ምድራዊት ሲኦል እያ ስለዚ ካብዙ ክንወፅእ ንሕና ባዕልና ኢና ንገብሮ ብቕዓተ ውሽጡና ሂቡና ኣሎ ሰብኣይ እውን ተክገብር ከም ዘሎ ተነጊርዎ ኣረ ክብርና ኣምላኽ ኩሉ ነገር ገሊፁ መምርሒ ይሂቡና ኣሎ ስለዚ ንሰበይቲ ከመይ ገይሩ ሰብኣይ እንተሓዛ እግዚኣብሔር ኣምላኽ ኣቕሚጥዎ ኣሎ ተኸናኸና ኣፍቅራ ስለዚ ስለተፍቅራ ስለትካናኸና ንሳ ድማ ትእዘዘካ ትበርሐካ ተኽብረካ ስለዚ እዚ ተደጋጊፍና እምበኣር እዚ ካበልና ሰብኣይ እውን ክገብሮ ዘለዎ ካፈለጥና ሰበይቲ እውን ክትገብሮ ዘለዋ ካፈለጠት ካፈለጥና እሞ ሕጂ ደኣኒ እዚኣቶም ክልቲኦም ነናቶም ተገይሮም ሰናይ ሓዳር እዩ ዘሎ ሰላም እዩ ዘሎ ዕረፍቲ እዩ ዘሎ ነገር ግን ሓደ ሓደ ግዜ ዝፍጠር ሽግር ኣሎ ዋላ እኳ ክርስትያናት ኣመንቲ ኮይኖም እንዳሃለውስ ወይ ቲ ሰብኣይ ይዕንቅፅ ወይ ድማ እታ ሰበይቲ ትዕንቅፅ ስለዚ እቲ ሰብኣይ ነታ ሰበይቲ ኣይፍቅራን እንደገና ኣይከናኸናን እሞታ ሰበይቲ ሕጅታይ ትግበር እታ ሰበይቲ ድማ እንታይ ትገብር ቃል ኣምላኽ ዝበላ ትገብር ትእዘዙ ኣብዚ ብዙሕ ሽግር በቃ እሞ ንዘየፍቅረኒ ሰብኣይ ድ ኣነ ዝእዘዞ ዝብላ ኣሓት የጋጥማና እየን ክነማኽር ከለና
يفكرنا نسوس أفكر عندي تبايلو بس متهل لاخي كونا نحنا ززنا زلو إجزابير عملخنا أيو عملخ سماين مترن زقنا عملخ إذا زفت أرنا نات حقن سرعة دينقاقين يجي ناي سبع أيونا كونا سلازي سلازقنا نعملخنا حق وصلنا نعملخنا خبري نعززو سلازي كن عززو مكلنا بزي بنقصات نسوس لازي فكرني نساس لازي تعززتني عاي تعززن نكو كمي قريه فكرة زولو لك تبعتي عقات إمامنا أيو سلازي زي كخوون زي بلسي نتقال عملخنا من فلسان قد نحنا بزي كأساس كنفت سمي قبعنا خبرنا عملخ يخوت سلازي بزي كأساس سرعة عملخ زي فلت سمسر ويتا بوالن ستيت ويتا سبعين تفت سيما أكزابير عملخ دما انتاي زي كبر عملخ يو موغوس زيب عملخ يو سلازي تسابعي تساميمو سرعاتو إتي ويتا زي بوالن دا قبرنا فكرة ناتن كان خانا انتو خيدو أكزابير عملخ حالي معالت موغوس يبامو سويت دمات الزوزن تخبران أكزابير مسكن سلازي نخم زي إنان حزنبا بمتهل الله استي يفكرانو لي يفكرانو استي تأزازانو لي أي تأزازاني انداغلنا اندات حلالقنا وزي ما نحن معنا قرز مره نحن لغز مره نبقنع نازي يمتص سيطان دما بوتان كفتات الرخي بدما نتنقرات بوزح نقر ندابالا شوي نسو كوم إيقبر سلازي نزخم زي زبالة نقر كيفاننا نحنا قل ننبسنا بقلنا ما يقل لي هو تيزي سبيتنا يقل لي هو تعي نسب عيان إزاز المخبار المفرح نيكل هو تامس عمل خزر لوا الرخبي مكنا عليه نسب عيد ما نسبيتي مفكار ممكن خان مقصاي مس عمل خزر لوا هوته من الرخبي مس مرو صري مخان إذا ملكت سلزي بزين دار إنا بزين دات عزمنا دما لكن قبر لنا كن السماء معن نعمل خدمة كن فرح لنا سلازي نعم لغم تفريحنا نوزين مفرصامو كاللي يخونا لنا سلازي حواتي عبزما نوزين نرئيز لنا قل قلباتو إنا نري سب حدار كوينام آمن تقوينام عبيتا كريستيان موزو أنفز إمام بوزح نقر عقل قل تقوينام الناس أدخو قابتا من دا مهارو نقر قنا عبيتو ناي موزو سرعات زي كايدو بزحاتيو كمون دك أنستيا بزحاتيو عقز أمو كوزل لغو عوز أم كركر زلهم عوز أم تقطعن ويكون نترخن زلهم بعسن زلهم إذا مو أنت فاتحون عبز زمن زي نرى علنا سلازي كابزنا جرزي كنوا أنت قاينو نعبتك زابير زعلم لنا ناي سلام نرو سرعة سجن جعلنا خن ملص نبقى الأمر خن ملص نقول تاري ما نفرحيو نتعززو قوي تا يبارك آمين قوي تاري ما نأخي عزيزنا بزحون يباركك عني تؤمن أختي لايلبي مرجان ابزا مدري كبرات سمعتنا أقل قلت دم سلامنا إخوم كتكتاتولو تانيحكم بإنترنت نتكتاتولونا أمر ببحبريتا www.salamna.org ترخبونا كم أول بفيسبوك بيوتيوب أب Voice of سلامنا @yahoo.com ترخبونا حتو رئيتو ويكا كتبر كتو اتدالي حبريتا مزهل لكم Voice of سلامنا @salamna.org إلكم سردلنا صباح تيمة صحف قدس بريديو زبل بروغرامنا كتكتاتلو بخبرين عدمكم